بیا چاریں ملک ءِ جدائیں شہراں مہلوک چے جوش ءُ جذبگ ءَ گوں کلچر ڈے ءَ سیلیبریٹ کنگ ءَ ایں۔ اے بابت ءَ مئے گوما ہمراہداری کنگ ءَ ماجد صمد چہ تربت ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلات ءَ کلچر ڈے ءِ بابت ءَ؟ جی، بلوچ 2 مارچ ءِ روچ، 2 مارچ ءِ درگت ءَ کہ بلوچ دود ءُ ربیدگی روچ ایں، ہرچو کہ سرجمیں کہ ملک ءِ توکا کہ ہما کہ بلوچ میتگاں اودا دود ءُ ربیدگی روچ پہ جوش ءُ جذبگ ءَ دارگ بوگ ءَ ایں۔ ہمے رد ءَ تربت ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ بلوچ 2 مارچ ءَ گوں راجی جذبگ ءَ گوں دود ءُ ربیدگی روچ ءَ دارگ ءَ ایں۔ تو اے درگت ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ 2 مارچ ءَ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءَ یک مراگشے سمبہینگ بوتگ۔ ایشانی تہا پینل ڈسکشن، کتاب مراگہ، بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ بلوچی دوچاپی، کسمانک، ساز ءُ زیملی دیوان، ءُ شعر ءُ شاعری دیوان ءُ گشتانکی دیوان ہم برجم دارگ بوگ ءَ اَنت۔ اے کسمانک ءُ گشتانکی دیوانانی تہا بلوچ ءِ دود ءُ ربیدگ ءُ زبان ءِ رکینگ ءُ ہوار ہرچی کہ ہمگرنچی کہ جیڑہ است، اشانی سرا گپ ءُ تران بوگ ءَ اَنت، کسمانکانی دروشم ءَ مھلوک ءَ را سرپدی دیگ بوگ ءَ اَنت، گوں وتی بلوچی دود ءُ ربیدگ ءِ درگت ءَ۔ چونکہ گوشگ بوگ ءَ اِنت کہ 2 مارچ ءَ بلوچ دود ءُ ربیدگ ءِ درگت ءَ آئی کہ کلچر ڈے کہ ہمک سال کہ دارگ بیت ایں، ایشی ءِ دارگ المی ایں، چیا کہ دنیا ءِ بازیں کہ راجانی وڑا بلوچ راج ءِ وتی یک سرجمیں ءُ مھکمیں راجی دود ءُ ربیدگے، کلچر ءِ تہا راجی زبان، سور ءُ سانگ، دوچاپی ءُ پرس ءُ مہمانداری، بلوچی پچ ءُ پوشاک، بلوچی زالبولانی کہ ما کڑائی ڈیزائن ءِ دوچاں، ءُ جنگ ءُ ماپ کنگ بہ بیتیں یا کہ ورگ ءُ وردنی سامان بہ بنت ءُ اے دگہ بازیں کہ بلوچی دود ءُ ربیدگ ءُ روایات ءَ گوں ہمگرنچیں کہ دود کہ چیز استاں، اے سرجم ءَ بلوچ ءَ را یک سرجمیں راج ءَ چہ یک جدا ءُ زیبا کنت اے دگہ راجاں گوں۔ ءُ اے گوشگ بوگ ءَ اِنت کہ اے ربیدگی روچ بلوچ راج ءَ را ہر وقت ءَ دارگی ایں، پرچہ کہ ایشاں چہ بلوچ ءِ توکا وت مہ وتی ہور ءُ تپاکی مھکم بیت ایں۔ جی۔ باز باز منتوار ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔